والذين اوتوا العلم درجات، ايڏو نه ڪرم آ. فقر ڦور ڳالهڙي پڇڻ جاءِ نه ڪا. او مٿو ان مهران جو لڌو نه ڪنهن لوڪا. ڪکن مٿان ماڪڙي ٿيندي چريا، ستي پاڻيءَ صاف جي ڪنهن کي ڪوڙ منجهان علم لوهه قلم جو دنيا هر سرڪي وان سمجهه جي وو پڌر ٿئي آ. سرڪي ازل ئي اڌ وچ ۾ دريا دور ڪيا، ڪرت پوري نه ٿئي آيتنا. او مٿان هئي او محمدي نه لڀي الا. سيد سمورا او لالن لباسن ۾ الا جان ٻڏي جلوا، ڪل يوم هو في شأن آهي شارتا، ڪي پر پاسي نه ٿئي پڻي پرور کان ورف انالڪ ذڪر هر دم هي ڪاداج تي نالو هڪڙو تي ئي ٻيو آ. صرف سمجهو او ڳالهڙي وا متان ڀلي او ڀورا. سمجهه ڳالهڙي الا، او متان ڀلي نه ڀورا. جتي نالو هڪڙو اتي پڻ ئي ٻيو آ. ورف انال سرت سمجهه ڳالهڙي. سرت سمجهه ڳالهڙي مت ڀلي ئي نه ڀورا. ڏور ڏسو نبي. ڏور ڏسو نبي ڪريم جي، چوڏس چوڌارا اندر ٻاهر امدي نوري نظارا. او نوڙي ميا پئي نهار سپري الا ۽ ڏور دنيا. او پر ۾ جاءِ بشير جا بپڻ اوتارا. صحبت سپارن جي ڪک نه ڪڪوريا، ۽ شهيدون لذتون باغن. بهار آ اثر پريان جي پير جو آهي لاکيڻي ليلا ڪل جديد لذيذ تڙ تڙ او تادو سا آغا ميلي عاشق کي جيئن مٺو ئي اي محمدا. عاشق کي مٺو ئي محمدا. العلم بحر والعمل امواج نجلا وحدت لا وحد سندي وير مين احمد او تاڪا. وحدت ئي نياء اي سندي وير ۾ الا عين احمد او تارا. او نيڻ نماريء پير ۾. بيحد بند پيا ميان اولا. ڪواري وا فضل جا جس پسا پاڙي جا جتي حمد احمد ٿيو سوئي محمودا سدا طلب ڪشرت قيد ۾ ٿو سڪي ساڻ هلا سوئي سا قهر ۾ جوئي لطف نا سوئي هوندا هو سوجهرو پنهون سو ڪي چاوه ليلا جو مجني کي مٺو ماکيء سان سوئي سا ڪن ۾ سوئي ڪماندا سسي سڀ زون پڇي جي سنو ٿيو ئي سپرائي. سوئي ميان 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 سات سڪار ٿيو سوئي ڏيو ڏڪارا. ڳايون گل سان ڪڏهن مکيون مداما سروسيو آوڙ آڙاڙا ميٺ جا قرارا دک مٺا ان ڏيهه جان سوسي سنيا نظري الا ڌارڻ گهر ۾ هي کاپلا پرديا. اچي جاوو نه پار جي منهنجي هينئڙي کي هيرا. کٿوري تار جي جل ذرات النسا واهه واهه ان وطن جو منهنجي من منجهه ماتا مان لکيو لويا جي ڏيون ڪنهن درگاهه ڏيان ٿورا ٿاريلن جا سارو مرام وري پاڙي ڪن پرينء جي پري ڪن پار کڻا سک سارو ئي سور ڪران ڪنهن در دانهن ڏيان مٿي در دوست. رسول ڪريم جي آهي مجنون مشتاقا، ڪهڙي مدح ڪور جي جا سڀن سينگارا، مدح ۾ محبوب نبي ڪريم جي انهات حيران آغا ميل عبدالرحيم کي مٺو ئي محمد چئو صلوات حضرت نبي ڪريم اڪرم اتي علام سلم صلو عليه ولک دم دم درودا ويندا سي ايمان سان ڪلمو پڙهن ڪريما. لا اله الا الله محمد رسول الله.